أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى ئەقىدە قىسمىنىڭكى 32-دەرسىنى ئوقۇيمىز. دەرس ماۋزۇسى: ئاللاھنىڭ ئەمرىگە رىئايە قىل، ھىمايىسىگە ئېرىشىسەن دېگەن ماۋزۇدا بولىدۇ. يەنى بۇ دەرسىمىزدە بىز مۇشۇ ھەدىس كۆرسەتمىلىرى كىتابىمىزنىڭكى 85-ھەدىسىنى ئوقۇيمىز. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەقتە مۇنداق دەيدۇ: عن عبد الله بن عباس رضي الله عنه: كنت خلف رسول الله صلى الله عليه وسلم يوما قال: يا غلام، إني أعلمك كلمات، احفظ الله يحفظك، احفظ الله تجده تجاهك، إذا سألت فاسأل الله، وإذا استعنت فاستعن بالله، واعلم أن الأمة لو اجتمعت على أن ينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتب الله لك، وإن اجتمعوا على أن يضروك بشيء لم يضروك إلا بشيء قد كتب الله عليك، رفعت الأقلام وجفت الصحف. وزاد في رواية لأحمد: تعرف إلى الله في الرخاء يعرفك في الشدة، واعلم أن في الصبر على ما تكره خيرا كثيرا، واعلم أن النصر مع الصبر، وأن الفرج مع الكرب، وأن مع العسر يسرا. ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، ئۇ مۇنداق دەيدۇ: مەن بىر كۈنىسى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۇلۇغىنىڭ ئارقىسىغا، رەسۇلۇللانىڭ ئارقىسىغا مىنىۋالغان ئىدىم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: ئەي ئوغۇل، مەن ساڭا بىر نەچچە سۆز ئۆگىتىپ قويىمەن. بىرىنچى، ئىھپەزىللاھە يەھپەزكە، ئاللاھنىڭ ئەمرىگە رىئايە قىلغىن، ئاللاھ سېنى مۇھاپىزەت قىلىدۇ. ئاللاھنىڭ ئەمرىگە رىئايە قىلغىن، سەن ئاللاھنى ئالدىڭدا تاپىسەن. ئاللاھتىن بىر نەرسە سورىماقچى بولساڭ، ئاللاھتىن سور. ياردەم تەلەپ قىلماقچى بولساڭ، ئاللاھتىن ياردەم تەلەپ قىل. بىلگىنكى، پۈتكۈل ئىنسانلار بىلپەرز ۋە تەقدىر ساڭا بىر شەي، بىر مەنپەئەت يەتكۈزۈشكە جۇغلاشسا، ئۇلار پەقەت ئاللاھ ساڭا تەقدىر قىلغاننى يەتكۈزەلەيدۇ. ئەگەر پۈتۈن ئىنسانلار ساڭا بىرەر زەرەر يەتكۈزۈشكە جۇغلاشسا، پەقەت ئاللاھ ساڭا تەقدىر قىلغاننى يەتكۈزەلەيدۇ. قەلەملەر كۆتۈرۈلدى، سەھىپىلەر قۇرۇدى. يەنى ئىنتەھەل ئەمر، ئىش ئاخىرلاشتى. يەنى تەقدىرلەر ساڭا نېمىنىڭ يېتىپ، نېمىنىڭ يەتمەيدىغانلىقى، ئىشىڭنىڭ قانداق بولىدىغانلىقى ئاللىقاچان تامام بولاپ بولدى. ئىمام ئەھمەدنىڭ رىۋايىتىدە، تەئەررەف ئىلەللاھ فىررەخا، سەن كەڭرىچىلىكتە ئاللاھنى تونۇغىن، ئاللاھ سېنى قاتتىقچىلىقتا تونۇيدۇ. بىلگىنكى، سەن يامان كۆرگەن ئىشلارغا سەبرى قىلىشتا ساڭا نۇرغۇن ياخشىلىقلار بار. بىلگىنكى، ئاللاھنىڭ ياردىمى سەبرى قىلىش بىلەن مەيدانغا كېلىدۇ. بىلگىنكى، كەڭرىچىلىككە ئېرىشىش، تارچىلىقتىن كېيىن كەڭرىچىلىككە ئېرىشىش ھاسىل بولىدۇ. بىلگىنكى، قىيىنچىلىقتىن كېيىن ئاسانچىلىق بار، دېدى. ئەمدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاز سۆز بىلەن نۇرغۇن پەندى نەسىھەتلەرنى، مول ۋەسىيەتلەرنى، يۇقىرى ھېكمەتلەرنى بايان قىلدى. ئەۋلادلارنى، كىچىكلەرنى تەربىيەلەش، ئۇلارغا دىن، ئىلىم، دىنىي ئىشلارنى ئۆگىتىش، ساغلام ئەقىدىدىن، ئاللاھقا تەۋەككۈل قىلىشتىن ئىبارەت دىن ئىشلىرىنى كىچىكلەرگە ئۆگىتىش، ئۇلارنى تەربىيەلەش پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يولى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۇسۇللىرى مۇشۇنداق ئىدى. بۇ ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، ئەي ئوغۇل، مەن ساڭا ئاللا ئۇنىڭ بىلەن ساڭا مەنپەئەت بېرىدىغان، ئاللانىڭ سەن ئۇنىڭ ئارقىلىق ھىمايىسىگە ئېرىشىدىغان نۇرغۇن ئىشلارنى مەن ساڭا ئۆگىتىپ قوياي، دېدى. بىرىنچىسى، احفظ الله يحفظك. سەن ئاللانىڭ ھەد ھۇدۇدلىرىنى تونۇغىن. ئاللانىڭ ھەد ھۇدۇدلىرىدا توختىغىن. ئاللانىڭ ھوقۇقلىرىنى تونۇغىن. بۇيرۇق چەكلىمىلىرىنى تونۇغىن. ئاللانىڭ بۇيرۇق چەكلىمىلىرىدە ئاللاھقا تەقۋالىق قىلغىن. ئاللا ھەق سۇبھانەھۇ ۋە تائالا سېنى ئىتائەت، تائەتلەردە تاپسۇن. ئاللا تائالا سېنى ئۆزىگە يېقىنلاشتۇرىدىغان ئەمەللەردە تاپسۇن. سېنى مەئسىيەتلەردە، گۇناھ بوتقان ئىشلاردا، ئۆزىنىڭ چەكلىمىلىرىدە تاپمىسۇن. ئاللا سېنى مۇھاپىزەت قىلىدۇ. ئاللا سېنى يامانلىقلاردىن ساقلايدۇ. ئاللا سېنى ھالاك قىلغۇچى مۇبىقات، ئىنساننى ھالاك قىلىپ تاشلايدىغان ئىشلاردىن ئاللا سېنى ساقلايدۇ. ئاللا سېنى بالىلىرىڭدا، ماللىرىڭدا، ئائىلە تاۋابىئاتلىرىڭدا، دىنىڭدا، دۇنيالىقىڭدا، دۇنيا ۋە ئاخىرەتلىك ئىشلىرىڭدا ئاللا سېنى مۇھاپىزەت قىلىدۇ. يەنى مەيلى دۇنيالىق ئىشلىرىڭدىمۇ ئاللا سېنى مۇھاپىزەت قىلىدۇ ۋە ئاخىرەتلىك ئىشلىرىڭدىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سېنى مۇھاپىزەت قىلىدۇكى، سېنىڭ ھاياتىڭدا ئاللا سېنى ئازدۇرغۇچى شۈبھىلەردىن يىراق قىلىدۇ. ھارام قىلىنغان شەھۋەتلەردىن ئاللا سېنى يىراق قىلىدۇ. سېنىڭ دىنىڭنى سەندە ساقلايدۇ. يەنى سەن ۋاپات تاپقان چاغدا سېنى دىن ئۈستى، ئىمان بىلەن ۋاپات تاپقۇزىدۇ. ئىككىنچىسى، احفظ الله تجده تجاهك. ئاللاھنىڭ ئەمرىگە رىئايە قىل. يەنى بۇيرۇق چەكلىمىلەردە ئاللاھقا تەقۋالىق قىلغىن. تائەتلەر بىلەن ئاللاھقا چىڭ ئېسىلغىن. مەئسىيەتلەرگە يېقىنلىشىپ قالمىغىن. سەن ئاللاھنى ئالدىڭدا تاپىسەن. يەنى ئاللاھ سېنى مۇھاپىزەت قىلىدۇ. سەن قەيەرگە يۈزلەنسەڭ، سېنىڭ بارلىق مۇھىم ئىشلىرىڭدا ئاللاھ ساڭا ياردەم بېرىدۇ. سەن مەقسەت قىلغان ئىشلارنى ئاللاھ ساڭا ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. سېنى ھەرقانداق ياخشىلىقلارغا يېتەكلەيدۇ ۋە ئۆزىگە يېقىن قىلىدىغان ئەمەللەرگە سېنى مۇيەسسەر قىلىدۇ. ئۈچىنچىسى، إذا سألت فاسأل الله، سورىساڭ ئاللاھتىن سور. يەنى بىر نەرسە سورىماقچى بولساڭ، ئاللاھتىن سور، ئاللاھنىڭ غەيرىدىن سورىما. يەنى بۇنداق دېگەنلىك، دۇنيانىڭ سەۋەبىيەت قانۇنىيەتنى تۇتما دېگەنلىك ئەمەس. يەنى تىلەشنى، سوراشنى ئاللاھتىن سورايمىز، ئەمما ئۇنىڭ سەۋەبىنى يەنە بىز قىلىمىز. تۆتىنچى، إذا استعنت فاستعن بالله، ياردەم تەلەپ قىلماقچى بولساڭ، ئاللاھتىن ياردەم تەلەپ قىل. چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ياردەم تەلەپ قىلىنغۇچى زات. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەۋەككەل قىلىنغۇچى زات. چۈنكى ئاسمان زېمىننىڭ بارلىق ئىگىدارچىلىقى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قولىدا. ئاللاھ ئۆزى خالىغاندا ساڭا ياردەم بېرىدۇ. ئەگەر سەن مۇشۇ ئاللاھقا بولغان ياردەمنى خالىس قىلساڭ، ئاللاھقا تەۋەككۈل قىلساڭ، ئاللاھ ساڭا ياردەم بېرىدۇ، سېنىڭ ھاجەتلىرىڭنى قامدايدۇ. بەشىنچىسى، واعلم وأن الأمة لو اجتمعت على أن ينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتبه الله لك. بىلگىنكى، پۈتكۈل ئىنسانىيەت بىلپەرز ۋە تەقدىر ساڭا بىر شەينى، يەنى ساڭا بىر مەنپەئەت يەتكۈزۈشكە جۇغلاشسا، ئۇلار پەقەت ئاللاھ ساڭا تەقدىر قىلغان مەنپەئەتنى يەتكۈزەلەيدۇ. بۇ ھەقتە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ. أستعيذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو وإن يردك بخير فلا راد لفضله. ئەگەر ئاللاھ ساڭا بىر زەرەر يەتكۈزۈشنى ئىرادە قىلسا، ئۇ زەرەرنى ئاللاھتىن باشقا ھېچقانداق دەپئى قىلغۇچى يوق. ئەگەر ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ساڭا بىر ياخشىلىق ئىرادە قىلسا، ئاللاھنىڭ پەزلى مەرھەمىتىنى ھېچ قايتۇرغۇچى يوق، دېدى. شۇڭا سەندە شۇنداق ئىلىم بولسۇنكى، سەندە شۇنداق جەزمىيەت بولسۇنكى، پەقەت ساڭا ئاللاھنىڭ تەقدىر قىلغىنى بولىدۇ. سەن پەقەت ئۆزۈڭگە ئاللاھنىڭ ساڭا تەقدىر قىلىپ يازغىنىنى ئۆزۈڭگە ھاسىل قىلالايسەن. گەرچە پۈتۈن زېمىن ئەھلى ساڭا مەنپەئەت يەتكۈزۈشكە جۇغلاشقان تەقدىردىمۇ، ئاللاھنىڭ ساڭا تەقدىر قىلغىنى ھاسىل بولىدۇ. ئالتىنچىسى، ئەگەر ساڭا پۈتكۈل ئىنسانىيەت، پۈتكۈل بىر مىللەت ساڭا زەرەر يەتكۈزۈشكە جۇغلاشسا، پەقەت ئاللاھ ساڭا تەقدىر قىلغاننى يەتكۈزەلەيدۇ. يەنى سەندە شۇنداق ئىلىم جەزمىيەت بولسۇنكى، ساڭا پەقەت پۈتكۈل زېمىن ئەھلى زەرەر يەتكۈزۈشكە جۇغلاشقان تەقدىردىمۇ، پەقەت ئاللاھنىڭ تەقدىر قىلغان زەرەردىن باشقا زەرەر يەتمەيدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، قُل لَن يُصِيبَنَا إِلَّا مَا كَتَبَ اللَّهُ لَنَا. دەڭ، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر بىزگە پەقەتلا ئاللاھنىڭ بىزگە تەقدىر قىلغىنى يېتىدۇ، دەڭ دېدى. يەتتىنچىسى، تَعَرَّفْ إِلَى اللَّهِ فِي الرَّخَاءِ يَعْرِفْكَ فِي الشِّدَّةِ. يەنى سەن كەڭرىچىلىكتە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى تونۇغىن. يەنى رىزىقلىرىڭ ناھايىتى كەڭرى ۋاقىتلاردا، تېنىڭ سالامەت چاغلاردا، تۇرمۇشۇڭ پاراۋان چاغلاردا ئاللاھقا ئىتائەت قىلىش ئارقىلىق، ئاللاھنىڭ چەكلىمىلىرىدىن يېنىش ئارقىلىق ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى تونۇغىن. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قىيىنچىلىق ۋاقىتلىرىدا سەندىن غەملەرنى، قايغۇلارنى ئېچىۋېتىش بىلەن، سەندىن كۆتۈرۈۋېتىش بىلەن ئاللاھ سېنى تونۇيدۇ. ساڭا ھەر بىر غەمدىن كېيىن، مۇشۇنداق تارچىلىقتىن كېيىن كەڭرىچىلىكنى قىلىپ بېرىش بىلەن، ھەر قانداق تارچىلىقتىن كېيىن، قىيىنچىلىقتىن كېيىن بىر چىقىش يولىنى قىلىپ بېرىش بىلەن ئاللاھ سېنى تونۇيدۇ. سەككىزىنچىسى، وَاعْلَمْ أَنَّ فِي الصَّبْرِ عَلَى مَا تَكْرَهُ خَيْرًا كَثِيرًا. سەن بىلگىنكى، ھەر قانداق سەن يامان كۆرگەن ئىشلارغا سەبرى قىلىشتا ساڭا نۇرغۇن ياخشىلىقلار بار. يەنى سەن يامان كۆرگەن قاتتىقچىلىقلارغا سەبرى قىلىشتا ساڭا نۇرغۇن ياخشىلىقلار بار. سەبرى قىلغانلىقىڭ سېنىڭ ۋايسىرىغانلىقىڭدىن، قاقشىغانلىقىڭدىن ياخشى. چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، عَسَى أَن تَكْرَهُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ وَعَسَى أَن تُحِبُّوا شَيْئًا وَهُوَ شَرٌّ لَكُمْ وَاللَّهُ يَعْلَمُ وَأَنْتُمْ لَا تَعْلَمُونَ. ئاللاھ دەيدۇكى، بەلكىم سىلەر بىر نەرسىنى يامان كۆرۈشۈڭلار مۇمكىن، ۋەھالبۇكى ئۇ سىلەر ئۈچۈن ياخشى. سىلەر بىر نەرسىنى ياخشى كۆرۈشۈڭلار مۇمكىن، ۋەھالبۇكى ئۇ سىلەر ئۈچۈن يامان. ئاللاھ سىلىنىڭ نېمىگە ياخشى، سىلىگە نېمىنىڭ ياخشى، نېمىنىڭ يامان، يەنە سىلىگە نېمىنىڭ پايدىلىق، نېمىنىڭ زەرەرلىك ئىكەنلىكىنى ئاللاھ ئوبدان بىلىدۇ، سىلەر بىلمەيسىلەر، دېدى. توققۇزىنچىسى، وَأَنَّ النَّصْرَ مَعَ الصَّبْرِ. يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بەندىلەرگە ياردەم قىلىشى، يەنى ئاللاھنىڭ ياردىمى، يەنى ئاللاھنىڭغا ئىتائەت قىلىشقا، ئاللاھقا ئىتائەت قىلىشقا سەبرى قىلىش بىلەن مەيدانغا كېلىدۇ. ئاللاھقا ئاسىي بولۇشتىن يىراق تۇرۇشقا سەبرى قىلىش بىلەن ئاللاھنىڭ ياردىمى كېلىدۇ. چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، وَلَئِن صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ. ئەگەر سىلەر سەبرى قىلساڭلار، سەبرى قىلىش ئۇ مۇشۇنداق سەبرى قىلغۇچىلار ئۈچۈن ئەڭ ياخشى بولىدۇ. سەبرى قىلىش ناھايىتى ياخشى، دېدى. 10-ىسى، وَأَنَّ الْفَرَجَ مَعَ الْكَرْبِ. يەنى غەم قايغۇلارنىڭ ئېچىلىشى، كۆتۈرۈلۈپ كېتىشى قىيىنچىلىقلاردىن كېيىن غەم قايغۇلارنىڭ كۆتۈرۈلۈۋاتقانلىقىنى بۇنى جەزمىيەت قىلىپ بىلىۋالغىن. چوقۇم ھەر قانداق قاتتىقچىلىق، مۇسىبەتلەردىن كېيىن چوقۇم بىر كەڭرىچىلىك بولىدۇ، دېدى. 11-سى، وَأَنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. يەنى ھەر قانداق قاتتىقچىلىقتىن كېيىن بىر ئاسانچىلىق بار. ھەر قانداق مۇسىبەتتىن كېيىن بىر خۇشاللىق بار. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. قىيىنچىلىقتىن كېيىن ئاسانچىلىق بار. ھەقىقەتەن قىيىنچىلىقتىن كېيىن ئاسانچىلىق بار، دېدى. يەنى قىيىنچىلىقتىن كېيىن چوقۇم ئاسانچىلىق، بىر مۇسىبەتلەردىن كېيىن چوقۇم بىر ھۇزۇر، ھالاۋەتلەر مەيدانغا كېلىدىغانلىقىنى بۇ ئايەتى كەرىمدىن كۆرۈۋالالايمىز. چۈنكى بۇ ئايەتى كەرىمدىكى، يەنى فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا دېگەن بۇ ئىبارەتكە قارىساق، بۇ يەردە ئۇسرى دېگەن سۆز، يەنى بۇ ئېلىپ لام بىلەن كەلگەن بولسا، يۇسرى دېگەن سۆز يەنە تەكرارلانغان. ئۇسرىمۇ ئىككى قېتىم كەلگەن، يۇسرىمۇ ئىككى قېتىم كەلگەن. ئاسانچىلىق دېگەن مەنىنى بىلدۈرىدىغان سۆزمۇ ئىككى قېتىم كەلدى. قىيىنچىلىق دېگەن مەنىنى بىلدۈرىدىغان سۆزمۇ ئىككى قېتىم كەلدى. ئەمما ئاسانچىلىقنى بىلدۈرىدىغان سۆز ئېلىپ لامسىز، ئېنىقسىز كەلگەن بولسا، قىيىنچىلىق دېگەن مەنىنى بىلدۈرىدىغان سۆز ئېلىپ لاملىق ئېنىق ھالەتتە كەلدى. يەنى بىز ئەرەب تىلى قائىدىسى بويىچە ئېيتقىنىمىزدا، يەنى ئېنىق سۆز تەكرار تاپسا، ئاۋۋالقى مەنىنىڭ ئۆزىنى بىلدۈرسە، ئېنىقسىز سۆز تەكرار تاپسا، ئاۋۋالقى مەنىدىن باشقا يەنە بىر تەكرار بىر مەنىنى بىلدۈرىدۇ. يەنى بۇ يەردە بىر دانە قىيىنچىلىقتىن كېيىن چوقۇم ئىككى دانە ئاسانچىلىق مەيدانغا كېلىدۇ. يەنە مەلۇم مۇشەققەت، مۇسىبەتلەردىن كېيىن ئۇنىڭدىن نەچچە ھەسسىلەپ ياخشىلىقلار، ئاسانچىلىقلار مەيدانغا كېلىدىغانلىقىنى بۇنىڭدىن كۆرۈۋالالايمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا دېدىكى، رُفِعَتِ الْأَقْلَامُ وَجَفَّتِ الصُّحُفُ. انتهى الأمر، يەنى ئىش تامام بولدى. ئىش تامام، ۋەسسالام. پۈتكۈل ئىنسانىيەتنىڭ تەقدىرلىرى يېزىلىپ بولدى. بۇنىڭدا كام زىيادىلىق بولمايدۇ، ئۆزگەرتىلىش بولمايدۇ، دەپ ئابدۇللا ئىبن ئابباسقا مۇنۇ تەلىماتلارنى، مۇنۇ كۆرسەتمىلەرنى ئالاھىدە سۆزلەپ ئۆگەتكەن. ئەمدى ھەدىسنىڭ خۇلاسىسى، بىزدىن تەلەپ قىلىنىدۇكى، بىز ھەر قانداق ئىشتا ئاللاھنى بىر ۋە بار دەپ بىلىشىمىز. يەنى ئاللاھ زەرەر يەتكۈزگۈچى ئاللاھ، مەنپەئەت بەرگۈچى ئاللاھ، بەرگۈچى ئاللاھ، چەكلىگۈچى ئاللاھ دەپ بىلىشىمىز. ئىككىنچىسى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈممەتنى، ساھابىلارنى، يەنى ئاللاھقا راستچىل مۇئامىلە قىلىشقا تەربىيەلىگەن. ۋە مىللەتنىڭ ھەر قانداق ئىشتا ئاللاھنى ئۆزىگە نازارەتچى قىلىشىغا، شۇ ئاساستا ياشاشقا تەربىيەلىگەن. ئاللاھتىنلام قورقۇشقا تەربىيەلىگەن. ۋە مىللەتنىڭ، پۈتۈن ئۈممەتنىڭ ئۆز ئەۋلادلىرىنى مانا مۇشۇنداق چۈشەنچىلەر ئۈستىدە، زەرەر يەتكۈزسە زەرەر يەتكۈزگۈچى ئاللا، مەنپەئەت يەتكۈزگۈچى ئاللا، بەرگۈچى ئاللا، چەكلىگۈچى ئاللا، ھەممە شەي ئاللانىڭ ئىلكىدە، ئاللانىڭ قولىدا دېگەن چۈشەنچىدە ئەۋلادلارنى تەربىيەلەش، ئەۋلادلىرىنى شۇنداق شۇ چۈشەنچىدە تەربىيەلەش ئاساسىدا ساھابىلارنى تەربىيەلەپ چىققان. ئەمدى بىزدىن يەنە بۇ تەلەپ قىلىنىدۇكى، بىز ئەۋلادلىرىمىزنى يەنە مۇشۇ خىل چۈشەنچىدە، مۇشۇ خىل ئاڭدا تەربىيەلەپ ئۆستۈرۈشىمىز لازىم ئىكەنلىكىنى بۇ ھەدىستىن كۆرۈۋالالايمىز. ئەمدى ھەدىستىن ئالىدىغان مۇھىم نۇقتىلارغا كەلسەك، يەنى بىرىنچىسى، ئاللاھنىڭ ئەمرىگە رىئايە قىلغان كىشىنى ئاللاھ دۇنيا ئاخىرەتتە مۇھاپىزەت قىلىدۇ، ئۇنى ساقلايدۇ، ھىمايە قىلىدۇ. ئىككىنچىسى، ئەۋلادلارغا دىن ئىشلىرىنى، دىن تەلىماتلىرىنى ئۆگىتىش بىزگە ۋاجىپ ئىكەنلىكى چىقىدۇ. ئۈچىنچىسى، قانداق بىر ئادەم ئاللاھنىڭ بۇيرۇقلىرىنى ئىجرا قىلسا، ئاللاھ ئۇنى قاتتىقچىلىقلاردىن چىقىرىدۇ، يەنى ئۇنىڭغا چىقىش يولى بېرىدۇ. تۆتىنچىسى، قازا ۋە قەدەرگە ئىشىنىش ۋە قازا ۋە قەدەرگە، تەقدىرگە رازى بولۇشنىڭ ۋاجىپلىقىنى ھەم كۆرۈۋالالايمىز. بەشىنچىسى، ھەر قانداق تارچىلىقتىن كېيىن بىر كەڭرىچىلىكنىڭ مەيدانغا كېلىدىغانلىقى، قىيىنچىلىقتىن كېيىن ئاسانچىلىقنىڭ مەيدانغا كېلىدىغانلىقىنى ھەم چۈشىنىۋالالايمىز. ئالتىنچىسى، ئىنسانغا پەقەتلام ئاللاھ تەقدىر قىلغان ياخشىلىق ۋە يامانلىقتىن ئاللاھ تەقدىر قىلغىنى يېتىدۇ. يەتتىنچىسى، سالىھ ئەمەللەر ئارقىلىق ئىنسان كەلگەن مۇسىبەتلەر كۆتۈرۈۋېتىلىدۇ. سەككىزىنچىسى، ئاللاھقا تەۋەككۈل قىلىش. يەنى تەۋەككۈلنى ئاللاھقا قىلىش، ئاللاھقا تەۋەككۈل قىلىش لازىم ئىكەنلىكىنى كۆرۈۋالالايمىز. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى مۇشۇ ھەدىسنىڭ روھىي مەزمۇنىغا ئەمەل قىلغىلى نېسىپ قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.